دوستان عزیز و مهربانم، پیش از شروع کردن ولوگ به شما یک کانال بهترین کانال اپاجان که نام دارد صداقت پزنده. اپاجان من خیلی شد کانال کشودن شونه کتیما برابر کشوده بودم بگیم میشه خیلی دایجا پختپزای بهترین دارن، اوریجینال ویدیو دارن بگیم چون ذوق کرده همین کانال شونه کشودیان از ما خواهش کردند که با شما رسانیم که ابونه شوید تا که اینو هم 1000 شوند ساعتاشون بود کردگیان فقط که پادپیسچکاشون نمیرسه. دوستان عزیز دستگیری میکنیم هم وطن خمونه ممکن بعضیاتون چنین مادراتون باشه حتما در اومده اینو می کانال ما گپ زنید سیلکش закрепید. روزتون بخیر باشه دوستان عزیز، امیدوارم شما صحت سلامت هستید. ما شکرانه اقتصادیم خوبیم و دایجا باشه ساعت 3 گذشتگی راستی سری دیری بعد خستردیم یا برخستیم ماواش صدیق بردیم با اومدیم همونطور کودکو خواه بودن باقی موندش که کانیکولن همش روز دوشنبه کانیکول بود و دیگه مکتب صدیقشه همینجا بعد یک خوراکی سرس ناز تیار میکنیم. نصیب باشه انشاءالله با ما باشه تا آخر ولوگ. کدومی را که رکلام میکنیم دوستان عزیز التماس از همتون التماس زیاد در اومده ابونه شوید لایک مونید کامنتار یاد نویسید از همه خیلی میندار میشون و یا هم زنایی هستن که میخواهند کمی هم باشد همین طریق یوتیوب پول کار کنن برای همون التماس در اومده ابونه بشوید چونه نمیخواه خیلی یکم کم طرف گوشت تف میکنیم تصمیم در اینجا ما پیاز ریزه کردیم پیاز و چی گشنیج میگم کارتوشکا و تا آخر با ما باشید حتما که تا آخر کمتر ویدیو میکنیم. دوستان عزیز نمیخواه زیراش دارم شجر استدستم بعد در آخر چی میاندازم شد بانکای اکرا میاندازم تک وقت کشید تا آخری ولوگ خیلی با ما باشه. دوستان عزیز نمیخواه ما چی را انداختم و یا یکم نشون اندازم انداختن شد کارتوشکا هم قریب که ملایم شدین توشید کرده بودیم شون اخیر نمیخواه خیلی کشیدیم دلالی با نشونید. نمیخواه دوستان عزیز خوراک ما تیار شد خوراک تست تیار و ما اشتهای تمام کسی خورده است و شما هم اشتهای تمام بخیر باشدی باشه دوستان عزیز. امیدوارم که همتون صحت سلامت هستید و در اینجا ما خواهم برای شوهرم تیار کنم پهلوی آمدگیش خیلی تیار نکردم شه برای که نبوده خونه برای امو میخوام همین یه شیرینی تیار کنیم خیلی که همون میدونید برای پهلو در کره مسکه ما مسکه روزی قطعی یک جویه میکنم نغزکه قطعی آرد بعد سمیتانه بیارفتن سمیتانه خانگی وردن این با کفیره بانگه کفیره سمیتانه کیلوکی وردن بعد خیلی آب یکم خمیرش تیار کرده بود مانم دام گرفته بیسته بعد ما ایرا گذرانده استبدم ای تیار که 4 مغزه خیلی برای روش گرفتم ایرا گذرانده استبدم گفتم بیا یکم خمیرش بکنم بعد چی میکنم بایرم میگذرانم تا دم گرفتنش. دوستان عزیز من اینجا فراموش کردم زردی تخم جدا نکردم پیشکی این اکاز جدا میکنم خیلی که اپامون گفته بود که یکم دو چیشه بگی بپزان بعد دیگه رنگ همون گفتگی وای میکنم زردی ها رو خیلی در خمیر میاندازم سفیدی ها رو در درونش خیلی که میدونه 4 تخم میگیرم برای که درونش تخشور برسه سفیدیش برای همون 4 تا زردی میگیرم خیلی 4 تا سفیدی میگیرم زردی رو چیکار میکنم در خمیرش میاندازم دیگه اینم خیلی به همون رسیپتی اپامون گفتگی نصیب باشه میکنیم که میبینیم که چه خیلی میایی ما دفع کرده بودم بسیار گفتید باید میبریدیشه با قند و میریختی خیلی حاضی نصیب باشه
бурида қандово мерезам хушрукада ина хай камтарак аз рехител меандозам. Баъд ай сметана меандозам я 3 қошиқ. дӯстони азиз ин айёра якум якҷоя мекунем ба об дидем ки хамир нашид хушру. баъд овкати об меандозему хамира хушру зувола мегирем. дӯстони азиз ма дар иҷа боша хамира гирифта будам. дар холодильник мондум як ним соат истода. анака гирифтамша ира боша ина хеле гузарондум як та нимташ калонтара ҳеҷ гап надора барои бо бовазатар меша. хайша чӣ хеле ки гуфтам барои болошай сафеди тухмозӣ ҳеҷ кор накардам. ина ира мегирам оз 4 тақсим мекунам. кӯчача када мемонам. баъд сафеди тухма қити шакар лад мезанаму вая меандозам. ҳозир амира 4 та зуволачаи майда мекунам. ина 4 та зуволача када мисида мемонам. ак сафеди тухма мезанам. ҳозир мумкин бисёри одамо мегӯянд ки ами паҳлавар ҳама метавонад чӣ ба нишон метиҳӣ. дӯстони азиз бо ҳастаи касоне ки наметавонанд барои вай мо нишон метиҳем ки ба тарзи осон тайёр карданаш. не хеле оз тайёр карда монем. сафедиро лад мезанам ба шакар. баъд вая меандозам. дӯстони азиз ин ман сафеди тухма лад задам немихалешид. анака иро меандозамша хушру якҷоя мекунам. баъд зуволаро боша тунук карда аллакай сар мекунем. хай оли якҷоя кардам хушру бо нишон медам. дӯстони азиз хай ҳаматон медонед ба ор тунук мекунем. листи чоркунҷамда мекунам. вале тафдонда дар чоркунҷаш мекунам. чоркунҷа мекунам ира тунук мекунам. чӣ хеле ки гуфтам ранги ва памон гуфтагӣ мекунам. дуташа тунук мекунам мемонам якум иқа сурх мешавад. баъд дитаи дига шава. дӯстони азиз анами хеле якумша тунук кардам. ай мемоламша. мемолем. и бояд 3 та да бураса 3 тақсим мекунем. ҳам хеле ҷудо мекунемша. хушру тунук мекунем. ҳама ҷошта бояд як хел бураса. ҳами як ташта мекунем. дуюмша тунук карда мемонем. нашакидаи хеле якум сурхак мекунем. бай хеле мешакем дӯстони азиз. инами хеле хай ҳама ҷошта шакидам хулас. ҳозируша мешакам тунук мекунем дар болош мемонам. инами хеле хай тунук кардам дар болоиш мондам. хай мемонамша дар духовка ба муддати хай то болош камтарак дига ранг шиданша мемонам. баъд бо дутаи дигаша тунук карда дар болошон мемонам. ира ба дар дурунаш хеле мешакам чормағзу сафеди тухм. дӯстони азиз аллакай ман духовка гирифтам. ай тафдон бигем гирифтам. инаи дам кадестай аллакай чӣ мекунам дар рӯи як мешакам. хай мешасозай барое ки айда қоқш ба безеб меояд ба фикрам. о намедонам хай ами қажмондам ба сай ба фикри ман. дӯстони азиз ина ҳамаша чӣ кардам. ами пай кардам. ҳозир бупаза ба чуқур мебурам. ёра мечаспонам аку то расидагиша намедонам аку мераса ҳамашта намераса намедонам. аниқ хеле дӯстони азиз хеле оро додамша ба дили худам. чӣ мекунамша ёро сахтар бикунем будурӯе. баъд дар духовка мемонамша баъд қандобша баъд тайёр мекунам. дӯстони азиз инам хеле кам сур шуда. ина ки мина иҷаш дар тен часпидай. ҳозир амҷошам хеле када мегирам. дар тен часпидай вай. чӣ хеле ки медонед духовкаи одил беҳад наздикай. хеле ҳозир қандова тайёр мекунем якҷоя. баъд мерезамша. боя бор дига мепазонемша хушру када. инам хеле дар як пиёла шакар ним стакан об дохтам. хеле об мекунем шакараро. я меҷӯшонем ба камтарак оби лимон меандозам. ина дӯстони азиз қандовмонам тайёр шид. ғавси хушру шуда. анака мегирам мерезам дар болои ҳами чи ҳами қашсоза ки ҷӯш намеша нержавӣ.
همین دستاش ده او دفعه همینجاش نبریده بودم دروناش کمتر قاق اومدگی بود بعد گفتن که باید دروناش میبریدی تا آخره بعد این ایده بریدم دوستانی عزیز خیلی دفعه مزش میبینیم با خیلی همشه ریختم یه بار دیگه هم میمونیم یه 10-15 منوتی دیگه همین یک جوش نیتا اومده میجاش دوستان عزیز زنم خیلی پهلوی ما تیار شد میگرم و زیده لالید بایناش هم نشون میتونتونه دوستان عزیز زنم خیلی ایداف درونوش نم خیلی ترگ اومد بگیم خشور اومد نم خیلی قاقون اومده در اینجا باشه ویدیو را به پایان میرسونیم تا ویدیو آینده در پناه خدا باشد خدا نگهداری هر یکی ما و شما باشد خیر دوستان عزیز